او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، کوئی اوئے نوکیا دا فون آندا۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال اپنا دیس نا تساں نی خدمت حاضر ہاں ایک نئے ویڈیو نال۔ اس ٹائم موجود ہاں اساں ضلع کوٹلی۔ انشاءاللہ تساں کی کوٹلی بازار تے کوٹلی شہر نا وزٹ کراساں۔ سامنے اگر ماڑے کیمرہ مین ادھر بورڈ پر کیمرہ مارن، کوٹلی شہر خوش آمدید، باب سکندر۔ تے انشاءاللہ جاساں، تساں کی اج مکمل کوٹلی شہر نا وزٹ کراساں۔ جزاک اللہ۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، کوئی اوئے نوکیا دا فون آندا۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، کوئی اوئے نوکیا دا فون آندا۔ میں وچھڑیا سجنیو میں، آیو سجنیو میں، کدوں دل نوں سکون آندا۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، کدوں دل نوں سکون آندا۔ کوشش کرساں۔ او سوہنے شہر کوٹلی وچوں آئے، کوٹلی وچوں تین پیال نوں راہ جاندا۔ او سوہنے شہر کوٹلی وچوں نکیال نوں راہ جاندا۔ وچھوڑا تیرا سجنا آئے، تیرا سجنا او ماڑی جان نوں کھا جاندا۔ او سوہنے شہر کوٹلی وچوں نکیال نوں راہ جاندا اے۔ قابل غور گل جنید بٹ صاحب۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، سون داتا والا پیا وجدا۔ او سوہنا شہر کوٹلی دا، سونے داتا والا پیا وجدا۔ تے جنا تینوں پیار کراں، او پیار کراں، دل میرا تے نہیں اوئے رجدا۔ او سوہنا شہر کوٹلی دا، دل میرا تے نہیں اوئے رجدا۔ سوہنے شہر کوٹلی نوں آئے، کوٹلی نوں تے ذرا واپس آ مایا۔ او سوہنے شہر کوٹلی نوں آئے، کوٹلی نوں تے ذرا واپس آ مایا۔ او مدتاں گزر گئیاں، ہائے گزر گئیاں، تے ذرا مکھڑا وکھا مایا۔ او مدتاں گزر گئیاں، ہائے گزر گئیاں، تے ذرا مکھڑا وکھا مایا۔ جناب راجہ ساجد صاحب، جنید بٹ صاحب۔ او سوہنا شہر کوٹلی دا، ماڑا کوٹلی دا، کیاں میرے اتے جھوٹ کرے۔ جی ناظرین، تساں کی سٹارٹنگ دا اساں دسیا سی کہ اساں کوٹلی شہر وچ داخل ہوئے ساں، اس ٹائم جڑا سامنے گراں اچھنا ہے، بڑا خوبصورت ہے، جزیرہ نما ہے، پہاڑی پر بڑا خوبصورت جا گراں ہے۔ تساں کی او دسیا تے اس ٹائم اساں مین سمجھی کہ چوک ہے، اتھا موجود ہاں۔ ادھر روڈ ہے گلہار شریف، پچھلی ویڈیو اگر تساں تکی ہوئی ہوسی، اساں گلہار شریف گئے ساں، آستانے پر دعا شعا منگی سی۔ تے اے اگے گھر ہے جانی ہے، تے اے معلوم ہے کہ گراں ہی جانی ہے، چلو جدھر بھی جانی ہے، لیکن انشاءاللہ اج کوٹلی شہر نے جتنا مکمل ہوئی سکیا، ڈرون جتنی ہوئی سکی، انشاءاللہ کوریج بھی کرساں، نال دوستاں نال بھی گل کرساں۔ جزاک اللہ۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ او ماہیا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ وے سجناں نوں راضی رکھیے، سجناں نوں راضی رکھیے، بھاویں آپ نوں کسر لگے۔ او ماہیا کشمیر دیا۔ جی ناظرین، جس طرح تساں کی ڈرون فوٹیج دسی ہے، تے وقفاً وقفاً تساں کی بازار نا وزٹ بھی کرانے آں۔ تے اس ٹائم اساں جڑا کوٹلی شہر نا مشہور چوک ہے، شہید چوک، اس نے اندر موجود ہیں۔ تے اس ٹائم اساں نال ایک بھرا بھی موجود ہیں، آئیے انہاں گل کرنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا ناں بھرا ماڑے نا؟ جی عقیب ناں ہے ماڑا۔ عقیب، بہت شکریہ جڑی تساں اتنا پیار محبت کیتا۔ سب تو پہلے تے اپنے کوٹلی شہر نے متعلق دسو۔ جی، اس ٹائم جڑا اساں اتھے کھلتے ہیں، یہ کوٹلی نا مشہور چوک، شہید چوک ہے۔ جی۔ جی، اس نے نال یہ مکمل ہے جڑا، اس نے پچھے یہ مارکیٹ ہے، کپڑے نی مارکیٹ ہے، نیچے جڑی یہ روڈ جانی، نیچے آبشار چوک، نال ہاسپٹل گلی ہے۔ جی۔ یہ مشہور جگہ ہے شہید چوک، جتھے اساں کھڑے ہیں۔ جی۔ جی۔ تے دوسرا، کیونکہ اساں میرپور شہر بھی تکیا، سارا چکسواری شہر بھی ہے، لیکن اتنا بڑا نہیں جتنا تساں نا کوٹلی شہر بڑا ہوا ہے۔ جی، سب تو پہلی گل ہے کہ یہ ایک ضلع ہے۔ جی۔ جی ہاں، جس نی وجہ تو کہ اس نیاں ساریاں تحصیلاں نا مین جڑا ضلع ہے، اس نا مکمل اس وجہ تو یہ سارا بڑا ہے۔ اس نا ویو پوائنٹ، اگے پچھے نی جڑی خوبصورتی ہے۔ جی۔ جی، پہاڑاں نے درمیان ایک شہر ہے، جی۔ جڑا یہ کوٹلی جڑا اتھے آبادی نے لحاظ نال ہی بہت بڑا شہر ہے جی۔ جی ہاں، جس وجہ تو بہت۔ بالکل، کیونکہ اگر ماڑا کیمرہ مین تساں کی دسن، سامنے جڑا نا پہاڑ ن، تے ماشاءاللہ وچ جڑا نا شہر ہے، تے شہر بڑا خوبصورت ہے، گہما گہمی ہے، گلیاں جس طرح مغلیہ دور جس طرح شہر ہونے سن، اس طریقے نال جڑا نا شہر ہے۔ جی۔ جی، یہ بعض وچ جو ہے نا پرانی بلڈنگ وی ہیں، لیکن بہت زیادہ جو ہے نا جڑے لوگ ہیں نا، جی۔ وہ نئے کلچر نے نال، نئے اس طرح نئے شہر، یعنی ہر طرح نی تعمیرات اس شہر وچ ہن، ہر طرح نی سہولیات ہن جڑیاں اساں واسطے ہیں، یعنی ہونیاں چاہینیاں۔ جی۔ کچہری، یعنی نادرا آفس، ہر لحاظ نال، یعنی کہ ماشاءاللہ ٹھیک ہے ساڑا شہر۔ ماشاءاللہ ہر چیز موجود ہے۔ اگر نال نال تھوڑا جہا ٹرنے آں تے نال نال جڑا نا تساں کی وزٹ بھی کرانے جانے آں۔ اگر اے سامنے نیو فوجی کلاتھ ہاؤس۔ کلاتھ ہے جی۔ تے سارا کپڑے نی مارکیٹ ہے پچھے ساری، پچھے تک۔ جی، اے ساری ابو بکر پلازہ جڑا سامنے نام ہی ہے، تے پوری جڑی تساں مارکیٹ تکنے پے ہو، کیونکہ کوٹلی شہر بہت بڑا ہے، اگر سارے کی وزٹ کراں تے تقریباً 1.5، 2 گھنٹے اسیں چاہیے نا آرام سکون نال۔ تے اگر ادھر تکاں تے ساریاں جوساں نیاں جتنیاں بھی جوس سینٹر ہے پورا او اینڈ تک۔ تے اگے ماشاءاللہ ہر قسم نی تساں کی جدید تو ہر چیز ملسی۔ تے سارے ٹریفک پولیس والے بھی اس ٹائم ٹریفک کی بحال رکھنے چ بڑی اہم پیش قدمی کرنے پے۔ اللہ پاک انہاں نی رزق چ برکتاں نزول فرمائے۔ چنی چک کے خدا دے اگے چٹے رنگ دی، چنی چک کے خدا دے اگے چٹے رنگ دی، میں تے سارے پردیسیاں دی خیر منگدی، میں تے سارے پردیسیاں دی خیر منگدی۔ چنی چک کے خدا دے اگے چٹے رنگ دی، میں تے سارے پردیسیاں دی خیر منگدی، میں تے سارے پردیسیاں دی خیر منگدی۔ جنہاں گلیاں چ بچپن لنگھیا، جتھے جوانی آئی، ہور وی کافی گلاں یاد کروندی اے تنہائی۔ جنہاں گلیاں چ بچپن لنگھیا، جتھے جوانی آئی، ہور وی کافی گلاں یاد کروندی اے تنہائی۔ اوکھی اک اک وچھوڑے والی گھڑی لنگھدی، اوکھی اک اک وچھوڑے والی گھڑی لنگھدی۔ میں تے سارے پردیسیاں دی خیر منگدی، میں تے سارے پردیسیاں دی خیر منگدی۔ ماں دے ہتھ دا ستھرا سا۔ جی ناظرین تے بھیناں تے بھراؤ، تساں کی اج جیڑا نا اساں کوٹلی شہر نا وزٹ کرایا تے ڈرون فوٹیج ہی زیادہ ہے، کیونکہ بازار اتھا کافی رش ہے تے کوریج نہیں ہوئی سکنی۔ جتنی ہوئی سکی ہے کوشش کیتی ہے۔ تے ساری دعا کہ اللہ پاک ساڑے کوٹلی شہر کی آباد رکھن، شاد رکھن، اسی طرح ہسنا تے مسکرانا رکھن۔ تے امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی، چینل ضرور سبسکرائب کرے، ویڈیو لائک کرے، شیئر کرے۔ انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملاقات ہونی ہے، تب تک فی امان اللہ۔